لبزیں، توتی زیمل و وش لبزیں، احوالاں ببر وشیناں، اسراراں مراد بکشیناں، اے خطاں قلم کشیناں، بندش بانزلاں نکشیناں۔ مڑاداریں دیوان، اسٹیج ءِ سرا نندوک واجہ اسحاق رحیم اور ایندگہ مئے اتکگیں مہماناں، باقی پنڈال ءِ توکا نشتگیں درائیں سنگت کہ دور و دراج چہ اتکگاں۔ من درستاں پیش نگور لبزانکی مجلس بل نگور، نگور اکیڈمی بل نگور اور رداپ لبزانکی مجلس پیروتگ ءِ سنگتاں داد دیاں، مرادباتی دیاں کہ آ منی ہیالا 15 سال ءَ رند یا 15 سال ءَ گیش بلکیں بیتیں کہ اے وہدا اے زمین ءِ سرا اے وڑیں مزنیں لبزانکی دیوان برجمینگ نہ بیتا۔ تو انچو سال ءَ پد آ مرادبات کرزاں کہ آہاں بل نگور ءِ اے مسکیں زمین ءِ دلبند ءَ یک رندے پدا پرمڑائیں دیوان و مجلسے برجمینتا۔ ما کوشش کناں وتی گپاں گونڈ داراں۔ اصلا بل نگور ءِ یا کہ نگور دیم ءِ ہما زمین کہ استیں، آئی ءِ مسکیں پل کہ استیں، آ بگندے ایندگہ مردمانی چماں تہنا پلکے، بلکہ من سرپد باں کہ اے پلکانی توکا ہمے پلک و دنزاں لہتے انچیں لال و یاقوت ودی کتا کہ نا تہنا پہ زبان ءَ، نا تہنا پہ لبزانک ءَ، بلکہ اے راج ءَ، اے راج ءِ مچانکی مڈیاں، آہانی جہد مدام نمیران ایں، مدام زندگیں و مدام یات دارگ بیت۔ برکت بلوال ءِ سرا مروچیگیں کہ اے مراگش برجم دارگ بیتا، چوشکہ واجہ خلیل گوشگا کہ برکت ءَ اے چاگرد ءَ را ساہ ایمان کتا۔ اصلا میوزک یا کہ ادب، ادب ءِ کجام پڑ بہ بی، لبزانک ءِ کجام ہم پڑ بہ بی، من سرپد باں کہ آ پہ زبانی ءَ، پہ چاگردی ءَ، پہ پدمنتگیں راجی ءِ دیمروی ءَ ہما ارزشت کہ یک زبان ءِ پڑ ءَ کار کنوکیں مردمے یے ہستیں، منی ہیال ءَ کسی بیت کت نہ کن۔ و یقیناً اے گپ راست ایں کہ ہما گشندہ کہ ہستیں، مروچی برکت بلوالہ ءِ دروشم ءَ ما بگندے سرپد بیں کہ آ تہنا برکت یک گشندہ، لس گشندہ بیتا، یہ سوت گشتا، بلے بلوچی زہیرونک ءِ ہما گاریں مڈی کہ مروچی بلوچ ادب ءَ چہ کہ بلوچی لبزانک ءَ چہ سدگ ءَ ایں، گسر کپگ ءَ ایں، نوکیں دورے اتکا، نوکیں رہبنداں، تو برکت ہما مردم ایں کہ اے دور ءَ ہم وتی بلوچی زیمل ءَ، بلوچی شعریت ءَ، بلوچی رواج ءَ یا کہ بلوچی زہیرونک ءِ ہما پرسوزیں کہ توار است، آئی ءَ چہ نہ سستا۔ اور نوکیں دور ءَ من سرپد باں کہ منی وشباتی ایں کہ من بحیثیت یک نودربرے، چوش کہ غلام حسین شوہاز ءِ بلوچی شاعری ءِ توکا کہ ہما کنٹریبیوشن ءِ بہر ایں، منی ہما کہ ریسرچ تھیسز ایں غلام حسین شوہاز ءِ سرا ایں، من دو مردم گوشتا کہ نوکیں دور ءَ لہتے چندے مردماں کہ آہاں بلوچی سرجمیں ہما مچانکی کہ بلوچ ءِ لبزانک ایں، بلوچ ءِ دود ایں، آئی ءَ را پہازتا۔ شوہاز نگور دیم ءَ پیدا بیتگیں ہما مردم ایں کہ آ بلوچی کلاسیکل شاعری نوکیں دور ءَ کہ استیں، آئی ءَ بلوچی کلاسیکل شاعری پہازتا۔ و برکت بلوالہ ہما مردمانی لڑ ءَ ہوار ایں کہ اے نوکیں دور ءَ وہدے دنیا نوک نوکیں دمک و درانگ و سرجنان ایں، تو برکت ءَ کہ استیں اے دور ءَ ہم بلوچی زہیرونک پہازتا و آئی ءَ کہ ہما الہان کہ کشتگاں، تو یقیناً بلوچ دودمان ءِ تہا اگاں ما چاریں یا کہ بلوچی گیدی شاعری ہما بندات ءَ کہ بلوچ ءِ روایت ءَ گون ایں و پیداکیں، آئی ءِ یک مزنیں ارزشت و بہرے۔ تو من وتی گپاں گونڈ داران ءَ بس تہنا اے گوشاں کہ پہ یک راجی ءِ زندگ دارگ ءِ ہاترا، پہ یک زمینی ءِ زندگ دارگ ءِ ہاترا، پہ یک دودمانی ءِ زندگ دارگ ءِ ہاترا ہما ارزشت کہ فنکار ءِ، ازمکار ءِ ہستیں، آ بگندے کسی بیت کت نہ کن۔ اور ہما راج مروچی دیمروی کتا، ہما راج دیما شتگاں، ہما راج کہ استیں مروچی دنیا ءِ نامداراں کہ آہاں وتی ازمکار، وتی فنکار، وتی ربیدگ، زبان و لبزانک ءَ پہازوکیں مردم عزت داتگاں، شرپ بخشتگاں۔ اور ما ہمے سرپد باں کہ بلوچ قوم یا کہ بلوچ راج مروچی اگاں نگور دیم ءَ ہرچ سنگتے کہ نشتہ، آئی ءِ سر فرض ایں کہ ما وتی برکت بلوالا بہ بی یا کہ کجام ہم بلوچی ءَ یک کنٹریبیوٹ کنگا ایں ہما مردم کہ کتگ ءَ، باید کہ ما کہ استیں مدام آئی ءِ ہزمتاں یاد بکناں و ہمک سال اے وڑیں مچی برجم دارگ بہ باں، پرچا کہ یک راجے کہ وتی زبان ءَ، وتی زبان ءِ ازمکاراں، وتی زبان ءِ ہزمت کنوکاں و وتی زبان ءَ دیما بروکاں دوست داری تو آ راج کدی ہم گار نہ بی۔ زندگ باتے۔